المرسلين سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها بث منهما رجالا كثيرا ونساء. اتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد فإن أصدق الكلام كلام الله تعالى وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد ما صليت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. أما بعد، معاشر المسلمين والمسلمات، تعلمون أن قد مر 10 أيام من رمضان. Déjà 10 jours écoulés du mois de Ramadan. Imaginez 10 أيام. ولو تدبرتم كل العبادات في القرآن، les adorations في القرآن، ينبه ربنا سبحانه وتعالى على سرعة انقضائها وذلك بذكر عددها. Allah subhanahu wa ta'ala, toujours, il nous fait part des adorations de l'ombre, du nombre. Et quand il y a le nombre, ça veut dire c'est quelque chose qui va parachever, qui va finir par terminer. فلذلك ربنا سبحانه وتعالى لما قال كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون أياما معدودات، des jours précis. وقال الله سبحانه وتعالى الحج أشهر معلومات. Le pèlerinage c'est dans des mois précis. يقولوا les mois ça veut dire 30 29 يوم ثم ينتهي. قال الله سبحانه وتعالى واذكروا الله في أيام معدودات، هي أيام التشريق. وجعل الإنسان في الحياة un terme، قال لكل أجل كتاب. chaque âme a un temps précis. ثم جعل للكون وقت. L'univers il a un temps, un terme. Au moment où ce temps va s'écouler, même l'univers va partir. قال الله سبحانه وتعالى يوم نطوي السماء كطي السجل للكتب كما بدأنا أول خلق نعيده. Le jour on va fermer les cieux et la terre comme on ferme un livre. تعرف انت حال الكتاب القرآن كتقرأ ودرتي ليه طبقتيه حالك غادي يجمع الله السماء والأرض. un temps. إذن الإنسان عنده un temps. العبادات عندهم ان طون. دابا هادشي راه الانسان عارفو هادشي طبيعي. نتايا حنا كنا من اصلاب رجال كلهم ماتوا. حنايا on vient des dos des personnes qui ne sont plus là. بواتنا غير موجودين. ما غير موجودين يعني ماتوا. ثم يعني جاهم الاجل ديالهم. انا بغيت نقول لكم زعما بان الاجل لابد يجي. فبالتالي ابائنا غير موجودين وهذه حقيقه ملموسه. لما كتقول الانسان لباك ماشي بحال كتقول له انسان اخر. الاب ديالي الذي ولدني كان سببا في ايجادي غير موجود، هو تحت الارض. فبالتالي هو عنده ان تيرم وبالتالي تيخصني يكون عندي ان تيرم. بالتالي دوك الابناء ديالي خصو يكون باهم غير موجود. سي اون تراديسيون. فبالتالي قلت اذا الانسان الى ان تيرم. Les adorations ont un terme. Les prières ont un terme. عندهم un début وعندهم une fin.
عندهم début de temps ولا fin d'un temps. الظهر عنده وقت كيسالي في واحد الوقت كتدخل الصلاة أخرى. الليل والنهار, la nuit, le jour, tout a un temps. La jeunesse a un temps. الشباب عنده وقت. من بعد الإنسان il monte dans un autre palier. La santé a un temps. الإنسان كيكون صحيح من بعد غادي هو تيتناقص. قال الله سبحانه وتعالى الله الذي خلقكم من ضعف ثم جعل من بعد ضعف قوة ثم جعل من بعد قوة ضعفا وشيبة. كان الإنسان يضرب الأرض برجليه دابا تيدفع الأرض باش يتقعدوا. شحال هادي الإنسان تيدردك دابا يلاه تيحتاج للأرض باش يدفعوا لما يوقف ويتقاد وكذا. فبالتالي إذا كان هذا الشيء كله عنده ان terme, l'univers, ça veut dire le soleil, c'est scientifiquement, le soleil, la lune, les étoiles, le ciel, la terre, a un terme. Et elle doit partir un jour. C'est scientifiquement prouvé. الكون عنده وقت معين وفاش غادي يجي الوقت ديالو خصو ينتهي. طيب إذا كان هذا الشيء كامل عارف راسو بأنه غادي يمشي وقابل الكون قابل أنه il va faire un travail, il a un rôle et après il partira. لكن الإنسان c'est le seul qui ne veut plus partir. الإنسان هو الوحيد اللي ما باغيش يمشي من الدنيا. هو الوحيد. عنده واحد la force intérieure qui refuse la mort, refuse de partir, refuse qu'on parle de ce sujet. Il ne veut pas entendre ce sujet. Ce n'est pas un être humain, les êtres humains. Et c'est comme ça Allah subhanahu wa ta'ala les a créés. ربي خلق الإنسان لا يحب الموت. لذلك لما في الحديث قال الله سبحانه وتعالى وما ترددت في شيء أنا فاعله ترددي في قبض روح عبدي يكره الموت وأكره مساءته. قال لك الله سبحانه وتعالى si, c'est un exemple, il ne veut pas prendre l'âme de son serviteur parce qu'il sait que ce serviteur aime la vie. Ou Allah subhanahu wa ta'ala, il ne veut pas lui faire mal. Comme c'est une chose qui est obligatoire, il le fait malgré lui. Ça, c'est, malgré lui, c'est un sens figuré. هذا المجاز يعني باش يبين لك تصور انت شي واحد كتبغيه وما بغيتيش تضرو ولكن الولد لازم يتفطم لازم تحيدو الدرسه كتحرقو لابد ما عندكش باش دير له. فكذلك الله سبحانه وتعالى ما باغيش يقبض الروح ديال المؤمن يكره مساءته ولكن ما عنده ما يدير. سي كوم سا. ولكن الانسان يحب انه والله سبحانه وتعالى عارفه والله سبحانه وتعالى خلقه هكذا. فبالتالي هذا الإنسان qui porte cette force de ne pas vouloir quitter ce bas monde, or que l'univers, toute chose autour de lui, accepte d'être quelque chose qui va disparaître un jour. فبالتالي هذا c'est une preuve évidente sur cette terre que l'être humain il est créé pas pour vivre sur cette terre. يعني لما الإنسان لا يحب الموت ويريد الخلود, il veut l'éternité, il cherche l'éternité, ça veut dire que cette personne n'est pas créée pour vivre sur terre. ما الإنسان ما مخلوقش باش يعيش فوق الأرض لأن الأرض فيها الموت. شنو هي البلاصة اللي ما فيهاش الموت؟ هي الآخرة. فبالتالي أنت مخلوق للآخرة وأنت دليل على أن الآخرة موجودة. Nous on est une preuve que l'au-delà existe. فإذا بغيتي شي بلاصة ما تموتش فيها كاينة هي الآخرة اللي ما فيهاش الموت. إذا بغيتي تبقى منعم ديما كاينة بلاصة وحدة هي الآخرة. بغيتي كل ما شتي شي حاجة عجباتك تاخذها كاينة غير في الآخرة. لذلك ربنا سبحانه وتعالى شنو قال لنا لما عرف بأن الإنسان ما يمكنش يكتفي تعطيه 1000 يبغي 2000 تعطيه 100
يبغي 1000 تعطيه كما قال النبي صلى الله عليه وسلم في الحديث الصحيح، قال لو كان لابن آدم واد من ذهب لابتغى ثانيا. S'il a une vallée pleine d'or, il va aller chercher une deuxième. ولو كان له ثالث, s'il a un troisième, il va chercher un quatrième. هذا هو الإنسان. فبالتالي الإنسان يcherche toujours plus. وهذا c'est naturel dans l'être humain. فبالتالي الإنسان إذا كان عرف هذه الحقيقة الإنسان ما كيكتفيش بشوية، خصو دائما الزيادة. فقال الله سبحانه وتعالى فوالا نتوما كتبغيو الحياة كاينة في بلاصة أخرى، كتبغيو الزيادة وتتبغيو النعيم ما يتسالاش كاينة في بلاصة أخرى. منين جانا هذا الشيء؟ قال الله سبحانه وتعالى على الإنسان quand il rentre au paradis قال لهم ما يشاءون فيها. Vous avez tout ce que vous voulez dans ce paradis, tout ce que vous voulez, tout ce que vous demandez. لكن الإنسان comme il est toujours il demande plus. Quand il a tout il veut plus. طبيعة, c'est une nature. قال الله سبحانه وتعالى لهم ما يشاءون فيها. ومع الإنسان طماع قال ولدينا مزيد. Quand vous voulez plus on va vous donner plus. طيب دابا هادشي واضح. دابا لما الانسان المسلم كتكون عنده فكره من فالور قيمه، تعرفوا لا فالور شنو هي؟ القيم. والقيم كتكون غير عباره عن كلمات. القيم لي فالور سي دي مو بحال ليبرتي كلمه واحده هي لا فالور. لكن لو برانسيب عباره عن جمله. برانسيب سي فراز. بحال الله سبحانه وتعالى النبي صلى الله عليه وسلم يقول لا إن الصدق يهدي إلى الجنة. هذا c'est un principe. Dire la vérité guide vers le paradis. هذا هو الفرق ما بين القيمة الصدق قيمة والمبدأ أن الصدق يهدي إلى الجنة. الكذب قيمة خيبة والكذب يهدي إلى النار. هذا قيمة، هذه لي برانسيب. طيب لما الإنسان عنده دي فالور، هاد لي فالور ne peuvent jamais être gardées s'il n'y a pas des principes derrière. شي عندك قيم الصدق والأخلاق والأمانة، إلا ما عندكش مبادئ كتاليمونتي داك القيم واحد النهار ما بقى عندك حتى شي قيمة. ولا كان عندك المبادئ تعرفوا الناس عندهم قيمة العدل كيدافعوا عليها وتيمشيو وتيوقفوا مع الضعفاء وكاين ناس كتجمع الفلسطين. انا شفت ناس في نونتير كلهم فرنسيين. اش كيديروا؟ يفون اون كيت بوغ اشتي اون امبولانس. ما كاينش المسلمين معاهم، غير هما بوحدهم. غير واحد السيد دايز لقاهم كيجمعوا كنمشيو كديروا لهم كنجمعوا باش نشريو امبولانس لغزه. فقالوا تيدير هكا تيصور كيقول ما كاين حتى شي مسلم، كاينين غير فرنسيين. فبالتالي pour alimenter tes valeurs il te faut toujours des principes. شو هما des principes؟ وانا كتعمل كدير شي حاجه بالله عليك واش الانسان باغي الولد يقرا يتعلم. وحنا عندنا مشكله في هذا الشيء تاع تعلم العربيه وتعلم القران. نتوما عارفين هذا الشيء هذا دابا هذا الشيء راه ولا ان فليو. فاحنا قلنا زعما من دابا واحد ان اوبجيكتيف ان في هذه البلاد هذه اللي كنعيشوا فيها دابا واحد 7 8 ما يبقاش عندنا واحد الولد عنده 14 15 16 ما يكونش حافظ 5 6 7 سور. سي ان اوبجيكتيف. Alors qu'on trouve des jeunes de 16, 17, 18 ans qui ne connaissent même pas le Fatiha. قلنا on va rentrer dans ce projet. لعل وعسى الله سبحانه وتعالى نجيو عند يوم القيامة وقلنا فوالا كانوا ناس كيخدموا باش يجمعوا وانت ها هو هذيك الخدمة إلا خدمتيها. حنا هادشي اللي قلنا. فبالتالي الإنسان إلا ما عجبوش لو بروجي ما عجبوش هذا لو بروجي راه يدوا فير اون اوتوكريتيك. إلا ما عجبوش أننا نوجدوا أبناء ووليدات
عندهم 16 17 ans ما نبقاوش نهضروا لهم على الفاتحه. On ne parle plus de Fatiha, on parle de nisf hizb, de hizb et d'autres choses. On sort de ce palier تاع الولد ما حافظش الفاتحه. واللي دابا صغير تيلعب غدا راه يكبر. داك وليد 7 سنين غدير هذا بقى عنده 16 عام. فبالتالي القيم عندنا قيم في الاسلام، عندنا دي فالور. هاد لي فالور اليمونتي بار دي برانسيپ. منين كيجيبوا هاد لي برانسيپ؟ يجيهم من القران. حنا عندنا لي برانسيپ ديالنا اللي كياليمونتيو لنا هادوك لي فالور هو كتاب الله سبحانه وتعالى وسنه النبي صلى الله عليه واله وسلم. إذن إلى أنا كإنسان je sais très bien que le premier ennemi qui m'empêche de se projeter pour le-delà et de se préparer pour rencontrer mon Seigneur, je sais que mon obstacle me brasse Shaitan. Shaitan, il est enchaîné. En ce moment, il n'y a pas shayatin, les rebelles. Donc, صغيرين كيتغلب عليهم الانسان فيت في زعما ماشي اقوياء بزاف. فاذا كان الانسان يسي بيان كو shayatin, son premier ennemi, il est enchaîné. Il y a un autre ennemi à l'intérieur de soi qui l'empêche de se projeter, de faire cet effort et de savoir et de connaître tout ce qui est bon pour lui dans ce monde et à l'au-delà. ما نبقاش نهضركم على الاخره. حتى الدنيا راه هي مزرعه الاخره. الدنيا راه فيها كتزرع الاخره، فبالتالي حتى الدنيا راه مقصوده لازم الانسان يشتغل فيها. لكن quand on voit que tout le monde se projette, se fait tirer par le bas monde, on doit faire une autre approche, c'est de lui faire une alerte que le-delà existe. Il ne faut pas l'oublier. لابد الإنسان يعني يتذكر ويحرص على اليوم الآخر. إذن هذه النفس اللي الله سبحانه وتعالى قال لنا يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى، أو قال يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة. On est tous d'une seule âme. ثم قال الله سبحانه وتعالى أن هذه النفس التي بين جنبي entre يعني dans ta poitrine، هذه النفس هذه قال الله سبحانه وتعالى عليها بأنها أمارة بالسوء، كما قالت امرأة العزيز قالت وما أبرئ نفسي إن النفس لأمارة بالسوء. يعني le travail de cette âme à l'intérieur, cette nefs, c'est de citer la personne tous là où il y a le mal, là où il y a la perversité. فلذلك لما كانت هذه النفس ديالها بحال هكا ربي نزل عليها القرآن وصيفط لها الرسل باش يهذبوها. Il a envoyé des messagers, il a fait descendre un livre pour l'éduquer. ما يخليهاش كدير اللي بغات. فبالتالي الإنسان لما قال الله سبحانه وتعالى إن النفس لأمارة، قالت المرأة إن النفس لأمارة بالسوء، هي نفس العبارة اللي غيقولها الشيطان يوم القيامة. الشيطان يوم القيامة كما جاء في تفسير سورة الحجر، le jour du jugement dernier, quand les gens, une partie en enfer et une partie au paradis, et les deux portes des deux de l'enfer et du paradis seront fermées, on va mettre un minbar comme celui-là en feu pour Shaitan. Il va monter dessus pour faire un serment. Le serment يعني غيكون هذا لو سيرمون كيتسمى يعني لو سيرمون تاع اليأس. Il n'y a plus de miséricorde derrière ce serment.
il n'y a que le châtiment. صافي غادي يخطب اخر خطبه اللي من بعد منها ما كاين غير الصوت غير تاع الناس كتعذب عياذا بالله. وقال الشيطان حطوا له المنبر وطلع والله سبحانه وتعالى il cite ça cette parole ce qu'il va dire هو il n'a pas encore parlé ولكن il va le dire. علاش هنا ربي كيقولها وهذا الشيء كاع اللي قال ربي سبحانه وتعالى كنامنوا به وبحال كنشوفوه بعينينا بل اكثر اذا كانوا عينينا ما كيشوفوش مزيان هذاك الشيء راه كاين واخا ما نشوفوش حنايا. قال الله سبحانه وتعالى وقال الشيطان لما قضي الامر قضي بمعنى حكم على اهل الشقاء بجهنم وعلى اهل السعاده بالجنه. قضي بمعنى الله سبحانه وتعالى a jugé ceux qui ont oublié leur Seigneur sur ce bas monde, ceux qui l'ont pas respecté ou ceux qui ont été toujours dans l'adoration de leur Seigneur وكانوا دائما مع الله سبحانه وتعالى كما قال ربنا سبحانه وتعالى فاذكروني اذكركم. كانوا ديما كيذكروه فكان هو دائما يذكروه. اذا وقال الشيطان لما قضي الامر الشيطان il a dit au moment où tout le monde a été placé dans son endroit dans sa demeure أشقال إن الله سمعوا دابا هاد الهضره راه يقولها الشيطان تصوروا فوقاش غيقولها شحال د الوقت الله أعلم ولكن خصو يقولها لابد يقولها. وقال الشيطان لما قضي الأمر إن الله وعدكم وعد الحق. لما الله سبحانه وتعالى قال لكم عندكم لما الله سبحانه وتعالى حذركم ويحذركم الله نفسه شوف ويحذركم الله نفسه والله رؤوف بالعباد. مع ذلك الله سبحانه وتعالى est miséricordieux وخلي يقول attention ويحذركم يعني يحذركم الله ذاته إذا غضب فاحذروا غضب الله سبحانه وتعالى. إذن قال لما قضي الأمر إن الله وعدكم وعد الحق. Allah subhanahu wa ta'ala il vous a promis une promesse de vérité. الشيطان عارف بأن ربي كيوعد وعد الحق. أفمن وعدناه وعدا حسنا كمن متعناه متاع الحياة الدنيا ثم هو يوم القيامة من المحضرين. قال الله سبحانه وتعالى il vous a promis une promesse de vérité. ووعدتكم فأخلفتكم. Moi je vous ai donné une promesse. قلت لكم يديروا بلاتي بارك عليك باقي صغير لا تتسالي هذا البروجي لا بركه مازال شويه راه الطبيب راه تيعطي الميديكامون ما تخافش راه كاين اللي ما يتسال. وعدكم ووعدتكم فأخلفتكم. Je vous ai donné une promesse ولكن juste pour que vous finissez votre vie sur un autre chemin. نشوف كيدير الشيطان au moment où la personne est en train d'agoniser كيجي يقول له mort chrétien parce que ton papa il est mort chrétien كيجي عنده تقول له mort sur une autre religion تقول له ما تخافش راه il y a personne il y a rien derrière pourquoi tu vas croire كيجي كيفتنو كيطلقوش تيطلق الشيطان الانسان تقول له موت نصراني موت علاش يدير راه ما كاين لا الاسلام راه كنت تضحكوا عليه شكون هذا اللي غادي يخلق هذا الشيء ما تخاف ما والو راه ما كاين والو كيامنوا حتى كيجيو الملائكه ولو ترى إذ يتوفى الذين كفروا الملائكة يضربون وجوههم والتصافح يضربون يعني كيضربوا بالتصافح الوجه والكتب بي وهذا يضربون وجوههم وأدبارهم وذوقوا عذاب الحريق. مازال ما مشاوش جهنم سلكوا. طيب قال إن الله وعدكم وعد الحق ووعدتكم فأخلفتكم وما كان لي عليكم من سلطان إلا أن دعوتكم فاستجبتم لي. يعني j'avais pas de pouvoir sur vous juste je vous dis j'ai pas de pouvoir, je peux pas te tenir, tu veux venir à la mosquée faire la prière, je vais pas te prendre et te mettre dans une autre direction, j'ai pas ce pouvoir. Je peux te dire, non mais reste en train de voir, tu vas y aller, non mais reste, t'as encore le temps, et à ce moment-là quand il fait ce jeu, vous répondez à toutes mes من مدوي فقال الله سبحانه وتعالى قال الشيطان
قال فلا تلوموني ولوموا أنفسكم. مابقاوش تقولوا حق الشيطان، لا، لوم نفسك. هو عرف بأن النفس، هذيك النفس الانتérieure سي ال لا يعني par laquelle النفس c'est la chose par laquelle le shaitan il manipule l'être humain. Si l'être humain, son nefs est protégé par Allah subhanahu wa ta'ala, ça veut dire qu'il n'a rien à faire pour cette nefs. Si cette nefs est loin d'Allah subhanahu wa ta'ala, ça veut dire que cette nefs, elle va le suivre exactement comme il le souhaitait. أقول قولي هذا وأستغفر الله لي ولكم. استغفروه إنه غفور رحيم. الحمد لله رب العالمين وصلاة وسلاما على من بعثه ربه رحمة للعالمين سيدنا محمد وعلى آله وصحابته الغر الميامين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، إذن هذه النفس التي يلعب بها الشيطان ويجرها إلى النار، والله يجرها ويريد بها الخير. الشيطان il veut que cette âme va périr en enfer. Allah subhanahu wa ta'ala il veut que cette âme va au paradis. والله يريد أن يتوب عليكم. والله يريد بمعنى يحب. Allah subhanahu wa ta'ala aime vous pardonner. والله يريد تصور الله سبحانه وتعالى يحب يتوب على الإنسان. والله يريد أن يتوب عليكم ويريد الذين يتبعون الشهوات أن تميلوا ميلا عظيما. Mais ton nefs et ceux qui suivent leur passion et leur désir, ils veulent que tout le monde se penche dans la vallée de l'enfer. ويريد الذين يحب الذين يتبعون الشهوات أن تميلوا ميلا عظيما. يريد الله أن يخفف عنكم وخلق الإنسان ضعيفا. ربي باغي tout ce qui est léger, tout ce qui est facile pour toi, il te le présente, il te le demande. تيقول لك كاع هادشي الساهل تيطلبوا منك وتيعطيك الأجر كبير وعظيم. بحالاش؟ كما قال النبي صلى الله عليه وسلم كما في الحديث الذي رواه الشيخان عن أبي هريرة قال من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. Imaginez, celui qui jeûne le mois du Ramadan avec une sincérité, avec une bonne intention. Qu'est-ce bonne intention? Ça veut dire qu'il sait bien que c'est une obligation qu'il doit accomplir, qu'Allah subhanahu wa ta'ala a prescrit pour lui le jeûne, il doit le faire. D'abord l'iman. Il attend la récompense de son Seigneur. Ça veut dire qu'il n'attend pas la récompense de sa famille ni la récompense de ses proches. Il attend la récompense exclusivement de son Seigneur. Alors يعني كيحتسب الأجر وكيتسنى الأجر وكيتسنى داك اللي غادي يحاسبه في آخر الحياة ربنا سبحانه وتعالى ولا غادي يحاسبه يعني ولا غادي يعطيه لي ريكومبونس ديالو. من صام رمضان هكذا غفر له ما تقدم من ذنبه. Ça veut dire tous ses péchés antérieurs vont être pardonnés. الله أكبر. طيب من قام ليلة القدر نفس الحديث وهو من قام ليلة القدر celui qui veille la nuit du destin من قام ليلة القدر غفر له ما تقدم من ذنبه. Tous ses péchés antérieurs vont être pardonnés. تصور دابا نتايا 60 عام نتاع 70 عام 50 عام نتاع لي بيشي éliminés gommés ثم عاوتاني une autre vie لأن صمتي رمضان ومن بعد قمتي ليلة القدر عاوتاني لا في اللي دازت قبل عاوتاني تصور دابا 60 عام باردوني وعاود 60 عام وحده أخرى يعني 120 ans
في رمضان واحد. طيب إذا والله يريد أن يتوب عليكم. Allah il aime vous pardonner, il aime vous donner énormément de récompenses. Imaginez la personne, imaginez que cette personne aura besoin d'une récompense pour entrer au paradis. De la balance, il lui faut une pour qu'il puisse rentrer. Demi, c'est la moitié. Hassan, il ne la trouve pas. Il me dit, il ne pas. خصني يقول له انا كنقلب على وحده عطيتك وحده خصني نقلب على وحده ونص نمشي عند امو نمشي عند خوتو يقول له نفسي انا صاب نفك غير راسي كل نفس بما كسبت رهينه وتصور شحال عنده الانسان تاع الخير شوف شحال الخير فلذلك النبي صلى الله عليه وسلم قال كلكم يدخل الجنة. Tout le monde peut rentrer au paradis. إلا من أبى, sauf celui qui refuse. Qui refusera de rentrer au paradis. Car il est radis. Peut-être il ne fait pas attention. فبالتالي هذه النفس intérieure, si on veut la mettre sur le droit chemin, il lui faut un rappel, il lui faut un lien avec Allah subhanahu wa ta'ala. الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله. ألا بذكر الله تطمئن. والله ما تطمئن القلب الإنسان بالمال، والله ما تطمئن القلب الإنسان بالأراضي، والله ما تطمئن القلب تاع الإنسان بالعمل، والله ما يطمئن القلب الإنسان بالدنيا وما عليها. والله ليس هناك طمأنينة في الدنيا، ليس هناك طمأنينة في الدنيا إلا إذا حسنت علاقتك بربك. Si tu as une bonne relation avec ton Seigneur, tu vivras au paradis sur terre et tu auras le paradis à l'au-delà. غادي تعيش مزيان وتتمتع. ما كنقولوش الانسان اللي تعبد الله سبحانه وتعالى باش يبقى جالس مدروش وما ياكل ما يشرب ما يلبس ما يتمتع، لا تمتع، ولكن attention les obligations. Attention les obligations. ما يمكنش الانسان يبقى فار التراويح وهو لا يصلي صبح ظهر عصر مغرب عشاء. C'est impossible. لأن الله سبحانه وتعالى قال لنا moi je veux de vous les obligations. صلي لي 5 الصلوات بارك عليك. إلا صليتي 5 الصلوات دخلتي الجنة. 5 الصلوات صليتيهم في الجنة. لا تراويح، ما تصلي كاع التراويح، ما تصلي حتى شي نافلة. صوم غير رمضان، ما تصوم حتى شي حاجة أخرى، لا عرفة لا عاش، ما تصوم حتى حاجة. من يجب لها هذا الشيء؟ في الصحيحين حديث أبي هريرة أن رجلا أتى النبي صلى الله عليه وسلم فقال يا رسول الله ما افترض علي ربي؟ C'est quoi les obligations? قال 5 صلوات في اليوم والليلة، 5 prières. قال هل علي غيرها؟ Est-ce que j'ai autre chose à faire؟ قال لا إلا أن تتطوع. Sauf si tu veux faire plus. ما قال 5 prières à faire. قال له شنو آخر؟ صيام. قال له عندك رمضان. قال هل علي غيره؟ Est-ce que je dois jeûner plus؟ قالوا لا رمضان. الزكاة قال واش خصني نعطيك؟ قالوا لا هذه راه باش تعطي شي حاجة بالراس. الحج على قال مرة واحدة في العام. فلما أدبر الرجل اش قال هذاك السيد؟ قال والله لا أزيد على هذا ولا أنقص. أنا جو با فير بلوس، جو فير كل لي زوبليغاسيون. أنا سيدي بغيت ربي يطلب مني هادشي، باغي ندير داكشي اللي يطلب مني واش نزيد. فقال النبي صلى الله عليه وسلم أفلح إن صدق. S'il dit la vérité, il va être parmi les gens يعني gagnants. في رواية أخرى صحيحين اش قال النبي صلى الله عليه وسلم قال من أراد أن ينظر إلى رجل من أهل الجنة فلينظر إلى هذا. قال لهم si quelqu'un veut voir une personne parmi les gens du paradis qui marche sur terre, cette personne. قال سي لا الجنة. علاش؟ كيف فيه؟ أنا يسحبوا الإنسان كيدير شي حاجة زيادة، راه خصنا حنا هذاك الشيء اللي مطلوب. سكين الله سبحانه وتعالى ندومون نسأل الله سبحانه وتعالى ينفعنا وياكم ما سمعنا، أن يعلمنا ينفعنا وأن يزيدنا علما نافعا. اللهم إنا نسألك يا أرحم الراحمين بأسمائك الحسنى وصفاتك العلى، ونسألك بأنك أنت الله الذي لا إله إلا أنت وسعت كل شيء رحمة وعلما. اللهم يا رب العالمين اهدنا واهد بنا واجعلنا سببا لمن اهتدى. اللهم اهد قلوبنا للإيمان. اللهم إنا نسألك إيمانا لا يرتد ونعيما لا ينفد
وقرة عين يا أرحم الراحمين لا تنقطع. اللهم إنا نسألك رضاك والجنة، نعوذ بك من سخطك ومن النار. اللهم آت نفوسنا تقواها، زكها أنت خير من زكاها، أنت وليها ومولاها. اللهم اهدنا فيمن هديت، وعافنا فيمن عافيت، وتولنا فيمن توليت، واصرف عنا برحمتك شر ما قضيت، فإنك تقضي ولا يقضى عليك، إنه لا يذل من واليت ولا يعز من عاديت، تباركت ربنا وتعاليت، لك الحمد على ما أعطيت ولك الشكر على ما أثنيت، تباركت ربنا وتعاليت. اللهم اقسم لنا من خشيتك ما تحول به بيننا وبين معصيتك، ومن طاعتك ما تبلغنا به جنتك، ومن اليقين ما تهون به علينا مصائب الدنيا. متعنا اللهم بأسماعنا وأبصارنا وقواتنا ما أبقيتنا، اجعلها الوارث منا، اجعل ثأرنا على من ظلمنا، ولا تجعل مصيبتنا في ديننا، ولا تجعل مصيبتنا في ديننا، ولا تجعل مصيبتنا في ديننا، ولا تجعل الدنيا أكبر همنا ولا مبلغ علمنا ولا إلى النار مصيرنا، واجعل الجنة هي دارنا وقرارنا. اللهم إنا نسألك أن تشافي كل مريض، وأن تعافي كل مبتلى. اللهم اشف مرضانا ومرضى المسلمين. الناس الذين يسألون الدعاء، المرضى كثر يسألون الدعاء، نسأل الله سبحانه وتعالى لهم الشفاء والعافية، الحاضرين والغائبين. نسأل الله سبحانه وتعالى أن يشافينا وإياهم، وأن يعافينا وإياهم، وأن يلبس علينا وعليهم باس العافية والتقوى. اللهم اهد أبناءنا وأبناء السامعين، اللهم اهدنا وإياهم صراطك المستقيم. اللهم جنبنا وإياهم الفتن ما ظهر منها وما بطن. اللهم إن كانت لنا دعوة مستجابة فاجعلها في أبنائنا يا أرحم الراحمين. اللهم اجعلهم يا رب العالمين ذخرا لنا في الدنيا والآخرة. اللهم اجعلهم قرة لنا في الدنيا والآخرة. اللهم أصلحهم يا أرحم الراحمين. اللهم احفظهم بعينك التي لا تنام، اكلأهم في كنفك الذي لا يضام. اللهم إنا نسألك أن ترحم جميع موتى المسلمين. اللهم ارحم موتانا وموتى المسلمين. اللهم ارحم جميع موتى المسلمين يا أرحم الراحمين، والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين والحمد لله.